باب المفعول الذي لم يسمى فاعله. أتر جرة. وهو اسم المرفوع الذي لم يذكر معه فاعله. باب المفعول الذي لم يسمى فاعله مفعولا لم يسمى مكاين أو من فاعله فاعل فعله. مفعول سن hojjeta yookaan dalagaan inni hojjetu kan maqaa hin dhawamin jechuudha. Tokko dubbatanii inni hojjete kan maqaa hin dhawamin hojjemaa maf'uul ka jennuun afaan Arabaatti sanirraa dubbannaa jechuudha. Maf'uula yeroo jedhan الذي لم يسمى فاعله كفاعل isaa maqaa hin dhawamin وهو الاسم المرفوع الذي لم يذكر معه فاعله وإني الاسم قال المرفوع قدامته الذي لم يذكر فاعله كيس ولين فاعل لساه دبت مني فاعل لساه إسا دبت منه وإن كان الفعل ماضيا فعل كن دبرا هجن دبرا وان دبرتك قتلت يوته ضم أوله درتا ما قدما وكا كسرى قدما ما قبل آخره واني بود إساتين درا كسرى قدما بود إساتين درا boodatti kaanu jechuudha. Qubee boodaatti kaanu sun kisraa godhama. وإن كان مضارعا مضارع yoo godhame yoo mudaari'a ta'e ضم أوله durri isaa dammaadha godhama. وفتح ما قبل آخره inni booddee isaatiin dura fatii godhama. Kanatti dhufna وهو على قسمين qooda lama irratti tahaadha. ظاهر ملأتا فيه ومضمر وكتر. المفعول الذي لم يسمى فاعله كن قود لمرة تجرة ملأتا تكون وكتا. فالظاهر إن ملأتا تهناه قولك فكاتا جتشكيتيت ضرب أين زيد كن دوامه. طيب ضرب زيد yeroo jennu زيد yeroo je'an namni dhawe dubbatame hin dubbatamne jechuudha. Dhawiinsi dubbatame dhawaan dubbatame ka dhawe hin dubbatamne. Kan dhawiinsa Zayd sun immoo hamaadha ka dhawe hin dubbatamne. Duribaan hojii Zayduun itti hojjetuun ka godhame. Duriba فعلي جنان فعلي مضارع فعلي ماضي ضم أوله وإن كان الفعل ماضيا ضم أوله ضرب رسالة مدمه وكسر ما قبل آخره والنبود إسات درامو كسري ضرب كان بود إسات درت مال تجرى كم تجرى qubeen boodaa tami yoo jenne ba booddee saniin duratti ka jiru hoo ra summallee kisraa godhame. Kanaaf kusa maa qabla aakhirihi. وإن كان مضارعا مضارع وقوته أمو ضم أول در إسا ضم قدام فتحة فتي قدام ما قبل آخره ونبود إسات درا فكنيا ويضرب زيد جنة يضرب أوله وفتح ما قبل آخره وأني بود ساتن درا فتي قدام بوني يضرب كنا مالي لا باسن وأني بود درا فهو إيه نزب فتي باسن جتورا وأكرم عمرو ويكرم عمرو. طيب فعلي كان مفعول agarree hojii kana hojjetamaa biratti argineeti jirra. Garuu isa hojjetu dalagu faacil jedhamu sana arabatti irratti agarree jechuudha. Zayd dhawame Zaydin dhawama amri kabajama jechuu malee eenyu Zaydii kana dhawe eenyutu Zaydii kana kabaje nuun himamne jechuudha. Nuuf hin dubbatamne nuuf hin himamne. طيب مفعولة. Fi'ilin isaa yani faa'illi isaa maqaa dhawamin jechuudha. Kamtu maf'uula? Maf'uula ka jennuun kun Ahmad Adam ضرب زيد ويضرب زيد وأكرم عمرو مفعول كمي؟ عائشة إركتو. Ka ustaazin jira. طيب. Kan كم مفعول kan fi'ilii isaa maqaan dhaamin. As keessatti ضرب زيد hogguu jennu ضربaa kanatu maf'uula moo zayduu kanatu maf'uula? Aisha. زيد مفعول أستاذ. لا، زيد زيد مفعولة. فاعل. زيد فاعلها. آية بشير أحمد. السلام عليكم ورحمة الله وبركاته. كل الذي لم يسمى فاعله مفعولا نساء يعني مفعول فاعل نساء. نساء يجوك من. وعليكم السلام ورحمة الله وبركاته. نائب الفاعل زيد كان بكبوفني فاعل سن انقتمي إذا كان اسمه كان مفعولا. فعل كن فاعله انقبوه. مفعول لست زيد أنا. زيد كن مفعولا لم يسمى فاعله كفعل نساء دب من جتشو. Yogguu jenne ni dhawame yogguu jennu ee ka dhawame ka dhawinsi sun argame zaydi idan hojiin itti argame sun maal jedhama? Maf'uula jedhama. Itti dalagama ka dhawinsi dalagame. Akkasuma ukrima yeroo jenne amri kabajame kabajaan tun eenyu irratti argame eenyu irratti dalaysiifamte amri jechuudha. Kanaaf inni maal jedhama? Maf'uul jedhama. Maf'uulli kun faa'ila qaba. Faa'illi isaa hin dhawame. La yusamma faa'iluhu. Ni kabajame amri yeroo nu ukrima amruun eenyu kabaje maqaan dhoyne nama jechuudha. طيب والاسم المرفوع الذي لم يذكر معه فاعله. أكن جنان المفعول الذي لم يسمى فاعله yeroo jedhan ismi raf'ii godhamaa ta'e ka isa waliin faa'illi isaa hin dubbatamne jedhe. ضرب زيد عراب isaa yeroo dubbanne ضرب فعل ماض مبني مجهول فعل ماضي مبني المجهول مبني على الفتح محل له من العراب. زيد فاعل كبوء فاعلات وفاعل جريف اسمته بك فاعل أبو يجورا مفعولة أو إساولين akka faa'il raf'ii ta'utti dhufee bikka faa'ilaan ta'eef waan jiraateef bikka raf'ii ta'e jechuudha raf'ii fudhate. Sila aslii isaatitti maf'uul bihiin mansuuba jedhama. Har'a waan bikka faa'illi taa'u silaa ka ta'u jechuudha. Taa'eef faa'illi jirreef bikka faa'ilaa dhufee waan ta'eef hukmi faa'ilaa fudhate akka faa'illi raf'ii ta'utti raf'ii ta'e jechuudha. زيد نائب فاعل مرفوع وعلامة رفعه ضمة ظاهرة في آخره. يضرب زيد جنة. يضرب فعل مضارع مبني للجهول مرفوع وعلامة رفعه ضمة ظاهرة في آخره. زيد نائب فاعل مرفوع وعلامة رفعه ظاهرة في آخره. عمرو أكرم فعل ماض مبني للجهول مبني على الفتح الإعراب. عمرو نائب فاعل مرفوع وعلى رفعه ضمة ظاهرة في آخره. الواو التفريق بين عمر وعمر. وتين غرغفت جد عمريتي في جد عمري واو سنغرت وكرام عمرو جزت ويكرم عمرو عمرو واو سنكرانه يكرم وأكرم عمرو أكرم عمرو من سن كرامته مو واو سن امين واو سن كرامته انكرامني كرام. Wanni isiin dhufteef eegan qara'amne faayidaan isii maali yoo jedhan, jidduu umriitii fi amrii adda beekuudhaaf. Yoo harakaan irra hin jiraatin amru jechuun umar jechuurraa adda nama hin bahu. Umar jechuun amri jechuurraa adda nama hin bahu. Harakaa yoo irra hin jechuudha. Akkamitti adda baasa yoo harakaa kaa'in? Waawattiin amri yeroo jennu waawattiin jiraachuudhaan umar jechuurraa adda beekuu jechuudha. ويكرم عمرو أمرني كبا جماجة. يكرم عمرو، يكرم مضارع مبني للمجهول مرفوع وعلامة رفعه ضمة ظاهرة في آخره. عمرو بفاعل مرفوع وعلامة رفعه ضمة ظاهرة في آخره، والواو للتفريق بين عمر وعمر. هكذا جل. والمضمر 12 نحو قولك. أولى فاعل إساء دوامين ظاهرة إساء دبني دبني برسن أم مضمر فما إساء المفعول الذي لم يسمى فاعله وهو نائب فاعل في نفس الوقت. والمضمر 12 نحو قولك ضربت رجمه فربنا وضربت يرجع مكان ما بتم كنافو مضمر ضيفما جنان مكان ما ومهن دبتم مضمر كناف نائب فاعل بكبوء فاعل جنان. المفعول الذي لم يسمى فاعل جنان مفعولة فاعل إساء من جنان. برت أن دوامه أينو كان دوامه أينو دبتم. وضربنا نتي دوامني كانوا دوامه دبتم. وضربنا أتمت كاسي دوامه دبتم مكان إساء. Inni marama ka maqaan dirree hin beekne jechuudha. Akkasuma faa'illi hojjetaa dhawiinsa argamsiise mul'anna jechuudha. Kanaaf mafcuulu alladhii lam yusamma faa'iluhu jenna. وضربت ضربت درا ضربت فعل ونائب فاعل وحد الفعل ضرب فعل ماض مبني للمجهول مبني على السكون لاتصال بضمير رفع متحرك، وضمير المتكلم نائب فاعل مبني على الضم في محل رفع. ضربنا فعل ونائب فاعل وحد الفعل ضرب فعل ماض مبني للمجهول مبني على السكون لاتصال ضمير رفع متحرك ونا ضمير المتكلم نائب فاعل مبني على السكون في محل رفع. ضربت فعل فاعل وحد الفعل ضرب فعل ماض مبني للمجهول مبني على السكون اتصاله ضمير رفع متحرك والتاء ضمير المخاطب نائب فاعل مبني على الفتح في محل رفع. أكنيتو وضربت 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 yeroo jenne ati dhaawante jechuu وضربت ati yeroo jennu nama saniin dhoyne ammas nama dhawee hin dhoofne dhawaa sanillee hoo hin dubbanne jechuudha. Kanaaf مفعول الذي لم يسمى فاعله جنان. ضربت فعل. نائب فاعل وحد الفعل ضرب. ضرب فعل ماض مبني للمجهول مبني على السكون لاتصاله ضمير رفع متحرك، والتاء ضمير المؤنثة المخاطبة نائب فاعل مبني كسر في محل رفع. ضربت إسلامين أومتن وضربتما إسلامين أومتن. ضربتما فعل ونائب فاعل وحد ماض مبني للمجهول مبني على السكون لاتصاله بضمير رفع متحرك، والتاء نائب فاعل مبني على الضم في محل رفع، والميم حرف عماد والألف حرف دال تثنية. Alifattiin ضربتما keessa jirtu nama lama ta'uu irratti qajeelchiti. Miimattiin ammoo harfii irkoo jedhaniin dilla isii. Itti as dhabiinsi kan nama lamaati jetti jechuu achi taceesistu dildila gamana ceesistu nama lamatti ka dabarsu jechuu isiin. وضربتم فعل ونائب فاعل وحد الفعل ضرب. ضرب فعل ماضي ما المجهول مبني على السكون لاتصال رفع متحرك، والتاء نائب فاعل مبني على الضم في محل رفع، والميم علامة جمع الذكور. ضربتم جتشو إسن نمن الدون أو أمتن جتشو نما هدو جتشو رتك أجل ميمتي. وضربتن إسن أومتن دبرتوت هدو اتبانا. وضربتن فعل ونائب فاعل وحد الفعل ضرب. ضرب فعل ماض مبني للمجهول مبني على السكون لاتصال ضمير، والتاء نائب فاعل مبني على الضم في محل رفع، والنون علامة جمع الإناث. ضرب فعل ماض. ضرب هو يجو إن الأوامه فعل ماض مبني على للمجهول جنان مبني على الفتح لا محله من الإعراب، ونائب الفاعل ضمير مستتر جوازا تقديره هو كبؤ إلى ميرا فما تئ بك إنسان كركتني سبق جچورا. ضرب eenyu isaammoo in jechuu keessa gabbaa. وضرب هو jechuu. وضرب وضرب ضربنا. وضرب jechuun فعل ماض لم ومن jechuu. فعل ماض مبني للمجهول مبني على الفتح لا محل له من الإعراب، والألف نائب فاعل مبني على السكون في رفع. أليفتين فاعل جين فاعل أصلي ساتي رفعي. أما قرت رفعي ظاهرا أسهم ملته كيف دبين جنان في محل رفع جين بكرفع الأجر بكرفع قبل جزله. ضربوا فعل ماض مبني للمجهول مبني على ضم لاتصاله بواو الجماعة، أو نائب فاعل مبني على السكون في محل، والألف للتفريق بين واو الجمع وواو المفرد. كن نمني هدون دوامي جيتشو هدو جيتشو رتك كاجيلچو واوتيسن واوي ضربوا كيس جرتو ألف دلقا سيما ألف جدو واوي هدوتي في جدو واوي تكتيرا adda baasuudhaaf dhuftee jechuudha. Waawiin tun kan hin jirre ta'e yaani aliftu jechuudha. Nama hedduu fi nama tokko adda baasuun nama dhibaa jechuudha. Fakkaata bika garitti waan ta'eef. Kanaaf waawattiin ribuu keessa dhufte. Waawii tokkoo fi nama hedduu adda baafte jechuudha. Wattiin tun amma walumaa galatti waawii jam'aati. Dibna dubartoonni hedduun dhaman fi'lu مبني للمجهول مبني على السكون لاتصاله بضمير رفع متحرك، ونون النسوة نائب فاعل مبني على الفتح محل رفع. أكن جانين. ولما قالت وني نتيس المفعول الذي لم يسمى فاعله مفعول سجدا إذا هجة ما تجد لم يسمى كما كاهن أو من فاعله هجة نساء كاك يا فتني مثل أسكيسة يا بيرو ديسان فعلي توك كفاعل دبة من فداء يدم فتح باب في دودن يسج كينيا غرت كبيرات الرا فتح الباب من يتنا في دفا كينيا مراد سراج المفعول الذي لم يزله مفعول فاعل لسان مكاين أو. السلام عليكم. كإن حجة مكاين أو من. وعليكم السلام. ما ماليت؟ مفعول فاعل لسان مكاين أو من. Fakkeenya amma goe kana kabbataa goe kanarratti qeeffattanii mataa keessan keessaa burqisiisuu dandeessu. Ayyaaloo qoraan keessan. Faatanii fi fahamuu dhabuu addaan isin baafadha waan ta'eef. طيب. قتل الخراصون خراصون. قتل الخراصون فعل ماض مبني فعل ماض مبني للمجهول مغير الصيغة. الخراصون نائب فاعل مرفوع وعلامة رفعه ضمة ظاهرة في آخره، وهو المفعول الذي لم يسمى فاعله موقفا. حكينا براي حكاية. قطع الشجر الشجر قطع فعل ماض مبني للمجهول مبني على الفتح. الشجر نائب فاعل مبني على الضم. أكدو fakkeenya biraa suriqa mataa'un mataa'un kun hundi fakkaata sana jechuudha. Mataa'un naa'ibu faa'il marfuu' علامة رفعه ضمة ظاهرة في آخره. تمام، أحسن الله إليكم، جزاكم الله خيرا، أحسن إليكم وجعل الجنة فردوس معكم. آمين. Barumsa keenya kan asumatti dhaabna.